يعطيكم العافية بالسيركوي إلكتريك. اليوم بدنا نحكي عن لوا دي كيرشوف. حنشوف مجموعة من الإكزرسيس والأبليكاسيون. بمحاضرة سابقة نحن حكينا عن لوا دي كيرشوف بالتفصيل، يلي هو بينقسم لجزئين: لوا دي نو ولوا دي ماي. طبعا هيدا اللوا نحن بنستعمله كميثود داناليز دي سيركوي إلكتريك. بأول exercice المطلوب pour le circuit suivant indiquer le nombre des branches, le nombre des nœuds et le nombre des mailles. لازم نحدد بهيدي السيركوي عدد البرانش، كم برانش عندنا بهيدي السيركوي، كم نو وكم ماي. أول شيء بنذكر إنه البرانش هو إليمون بقلب السيركوي إلكتريك بيكون entre deux nœuds. مثلا الريزيستانس R1 موجود بين 2 نœuds، وأكيد في كورون ثابتة، كورون كونستانت تمرق بهيدا الريزيستانس، فإذا هيدا فينا نعتبره كبرانش. نفس الشيء بالنسبة للريزيستانس R2 R3 R4 5 6 R7. السورس دو كورون والسورس دو تونسيون كمان فينا نعتبرهم برانش. فإذا بهيدي السيركوي اون توتال عندنا 11 برانش: 1 2 3 4 5 6 7 8 9 10 11. 11 برانش. لي نومبر دي نو، طبعا النو هي بوين، هي نقطة بيكون موصول عليها أكثر من برانش. مثلا ب فينا نعتبرها كنو، اش هي نو، سي هي نو، الأ طبعا الأ والبي فينا نعتبرها نقطة وحدة، ما في بيناتهم إليمون، في بيناتهم فيل دي كونيكسيون، فإذا أ وبي فينا نعتبرها نو وحدة، اش وكا نو وحدة، سي ودي نو وحدة، جي اش او فينا نعتبرهم كمان نو وحدة، والال فينا نعتبرها نو. فإذا بهيدي السيركوي عندنا 5 نو. نومبر دي ماي، الماي هي بوكل. كم بوكل عندنا بهيدي السيركوي؟ أول بوكل فينا ناخد A K G A، هيدا فينا نعتبره بوكل. فإذا ماي 1 A K G A. ماي 2 ممكن ناخد A B H K G A، هيدا يلي هون. ممكن ناخد A K L D E F G A، هيدا بوكل. فينا ناخد كمان كل السيركوي كبوكل وحدة: A B C D E F G A. فينا ناخد هيدا بوكل. كمان فينا ناخد K L D E F G K كبوكل. وفينا ناخد H C D E F G K كمان كبوكل. فإذا هون 7 ماي بنقدر نشتغل عليهم ونستعملهم بالاناليز دو سيركوي. اكزرسيس 2، عندنا هيدي السيركوي المطلوب انه نطبق الوا دو نو والوا دو ماي. الوا دو نو عندنا نو وحده هون ممكن نستفيد منها، حنسميها نو 1. طبعا بهيدي النو في كورون انترون وكورون سورتون. عند الاي 1 فايتة على النو، اي 2 طالعة من النو، والاي اس فايتة على النو. فإذا اي 1 بلس اي اس إيجال اي 2، أو اي اس إيجال اي 2 موان اي 1. إذا طبقنا الوا دو ماي فينا نطبقه على كل السيركوي، حيطلع عنا VR1 plus VR2 égale VS، أو moins VS plus V1 أو VR1 plus VR2 égale 0. VR1 إذا طبقنا الوادوم égale R1 fois I1. VR2 كمان فينا نطبقه هون الوادوم، حيطلع معنا V2 أو VR2 égale I2 fois R2. Exercice 3. بهيدا الاكزرسيس حنطبق كمان الوا دي نو الوا دي ماي. فينا ناخد نو وحده اللي هي هيدي النو. شو في كورون فايتة على النو، شو في كورون طالعة من النو. اي 1 ايجال اي 2 بلس اي اكس، او اي اكس ايجال اي 1 موان اي 2. فينا نطبق كمان الوا دي ماي. فينا ناخد ماي 1 في ار 1 بلس في ار 3 ايجال في اس، او موان في اس بلس في ار 1 بلس في ار 3 ايجال 0. محل VR1 فينا ناخد R1 فوا I1 الوادون.
محل في R3 فينا ناخد R3 فوا EX، والإي إكس معناها E1 موان E2، فإذا هيدي EX. لازم نستعمل ماي تاني لحتى يصير عندنا دو إيكواسيون على دو انكوني ونقدر نحلهم ونطلع منهم الفالور دو E1 و E2. الماي التاني حتكون هيدي الماي يلي فيها R2 3 EX source de tension R3. إذا أخذنا هيدا الاتجاه هيطلع عنا VR2 plus 3IX moins VR3 égale 0. VR2 هي R2 fois I2 plus 3IX plus VR3 هي R3 I1 moins I2. هي بالأصل moins VR3، فإذا نحن قادرين نقلب السينية من جوا بتصير I2 moins I1. فإذا VR2 plus 3IX moins VR3 égale 0. باستعمال الوادوم VR2 فينا نبدلها ب R2 fois I2 و VR3 فينا نبدلها ب R3 fois IX أو R3 fois I1 moins I2. Exercice 4. معنى هيدي السيركوي il faut trouver V1 et V2. V1 هي tension aux bornes du résistance de 5 ohms. V2 هي tension aux bornes du résistance de 10 ohms. لحتى نطلع ال V1 و V2 لازم فينا نطبق الوا دو نو والوا دو ماي. هناخد اثنين نو 1 و نو 2. نو 1 I0 égale I1 plus I2. Le courant entrant c'est le courant sortant. Le courant اللي فاتي على نو égale le courant اللي طلع من النو. بالنسبة للنو 2 I2 plus 2 ampères égale I3. 2 ampères هون courant فايتي على النو I2 فايتي على النو I3 طلع من النو. لازم يكون عندنا إيكواسيون أكثر نقدر من خلالهم نعمل كالكول. هنستعمل الوا دو ماي. هناخد أول ماي هون ماي 1 موان 10 بلس V1 أوم بلس V1 إيجال 0 بهيدا الماي. ماي 2 فينا ناخد ماي 2 هون موان V2 بلس V2 أوم بلس V2 إيجال 0. فينا نرتبهم شوي موان 10 بلس V1 أوم إيجال I0 fois 1 loi d'Ohm. U égale R fois I. R égale 1 ohm, I égale I0. Par exemple, moins 10 plus I0 fois 1 plus V1 égale 0. Bitene équation, moins V1 plus V2, I2 fois I2, plus V2 égale 0. Par exemple, 2D ohm égale I2 fois 2. من أول إيكواسيون فينا نجيب الإكسبرسيون لل I0. من تاني إيكواسيون فينا نجيب الإكسبرسيون لل I2. وبستعمل الوا دوم I1 égale V1 sur 5 و I3 égale V2 sur 10. صار عندنا الإكسبرسيون لل I0 I2 I1 و I3. نعمل سبستيتيشن بالإيكواسيون دي نو. شو حيطلع عنا؟ حيطلع عنا هدول اثنين إيكواسيون. فإذا محل ال I0 بنحط 10 moins V1 sur 1. محل ال I1 V1 sur 5. محل ال I2 V1 moins V2 sur 2. نفس الشيء بالنسبة لتاني إيكواسيون. هيطلع عنا اثنين إيكواسيون. هدول اثنين إيكواسيون بقلبهم V1 و V2. deux équations à deux inconnus. صار فينا نعمل كالكول لل V1 وال V2. بنرتبهم شوي. 10 moins V1 égale V1 sur 5 plus V1 sur 2 moins V2 sur 2. بنقسم هذه الإكسبرسيون فينا نقسمها لجزئين. V1 sur 2 moins V2 sur 2. وهذه الإكسبرسيون فينا نقسمها لجزئين. 10 moins V1 sur 1. بنجمع ال V1 مع بعض وال V2 مع بعض. هيطلع V1 1 plus 1 sur 5 plus 1 sur 2 plus V2 sur 2 égale moins 10. Alors, إذا جمعنا 1 plus 1 sur 5 plus 1 sur 2 هي moins 1,7 V1 لأن عندنا هون moins plus V2 sur 2 يعني 0,5 V2 égale moins 10. تاني إيكواسيون كمان بنرتبها شوي حيطلع الجواب 5 V1 moins 6 V2 égale moins 20. deux équations à deux inconnus بنحلهم بيطلع معنا V1 égale 9,09 volts V2 égale 10 volts. Exercice 5. Utilisez la méthode des nœuds pour trouver V1 et V2. En déduire V0. V1 est tension aux bornes du résistance
50 ohms. V2 هي tension au borne du résistance 200 ohms. بنحدد اتجاه الكورون عند النو 1. هناخد هون أول نو وهون نو 2. بأول نو عندنا الإي 0 فايتة على النو، الإي 1 إي 2 طالعين من النو. إذا أخذنا النو 2 الإي 2 فايتة على النو، إي 3 إي 4 طالعين من النو، وال 750 ملي أمبير فايتة على النو. فإذا إي 0 إيجال 1 بلس إي 2 أول إيكواسيون. عند تاني نو إي 2 بلس 0,75 أمبير إيجال إي 3 بلس إي 4. أكيد بحاجة كمان لنطبق الوا دي ماي ليصير عندنا أكثر من إيكواسيون نقدر نحلهم ونطلع الريزلتا. طلع V1 و V2. فينا ناخد أول ماي هون ماي 1 moins 50 plus 80 I0 plus 50 I1 égale 0. 80 I0 tension عند هيدا الريزيستانس. 50 I1 اللي هي V1. لازم نستعمل ماي تاني. هناخد هيدا الماي. هيدا الماي ببلش من نو 1. 40 I2 plus V2 tension au bord du résistance de 200 ohms plus au moins V1. On a moins plus moins V1 égale 0. ماي 3. ماي 3 فينا ناخد كل هيدا البوكل كماي. هيطلع 800 I3 إذا أخذناه بهذا الاتجاه. 800 I3 plus 50 volts moins V2 égale 0. Trois équations من خلالهم فينا نطلع I0 I2 I3. من أول إيكواسيون فينا نطلع I0. ثاني إيكواسيون I2. ثالث إيكواسيون I3 en fonction de V1 et V2. بيبقى عندنا ال I1 et I4 فينا نطلعهم عبر الوادرون. I1 égale V1 sur 50. I4 égale V2 sur 200. نعمل substitution بالإيكواسيون دي نو. هيطلع عندنا هدول الإيكواسيون. بنرتبهم شوي. بنجمع ال V1 مع بعض وال V2 مع بعض. بيطلع عندنا هدول اثنين إيكواسيون. بنحلهم. بنشوف إنه ال V1 حتطلع 34 فولت. V2 إيكال 53,2 فولت. هلا صار فينا نجيب ال V0. V0 إيكال 800 فوا I3. I3 شفناها من قبل. طلعناها من الإيكواسيون دي ماي. I3 إيكال V2 moins 50 sur 800. Le V2 طلعت معنا 53,2. Alors I3 égale 53,2 moins 50 sur 800 égale 0,004 ampères. Alors V0 égale 800 fois 0,004 égale 3,2 volts. بهالطريقة فينا نجيب V0. Merci pour votre attention.